جيڪي سنڌو درياهه تي ڪينال ٺهن پيا، ان جي حوالي سان قرآن، حديث ۽ شريعت مطهره جو ڪهڙو موقف آ؟ شريعت مطهره جي روشني ۾ اسان کي سمجهايو ته انهن جي خدمت ۾ هي جواب آهي ۽ اوهان سڀني ٻڌندڙن جي لاء به عرض آهي ته قرآن پاڪ ۾ الله سائين ارشاد فرمايو آ، يا ايها الذين آمنوا لا تاڪلوا اموالڪم بينڪم بالباطل. ٻي قرآن پاڪ جي آيت آ ته وجعلنا من الماء ڪل شيء حي. پهرين آيت جو مطلب هي آهي ته هڪ ٻئي جو مال ناحق نه کائو ۽ ٻي آيت جو مطلب هي آهي ته هر شيء کي اسان پاڻيء مان بڻايو. گذارش هي آهي ته هر اهڙي شيء جيڪا گهڻن ماڻهن جي وچ تي مشترڪ هجي، ان ۾ هٿ چراند ڪرڻ ۽ ان ۾ تصرف ڪرڻ ۽ ٻين شريڪن کان اجازت نه وٺڻ يا جيڪي ٻيا ان سان شريڪ گڏ هن، اهڙو تصرف ڪرڻ جو ٻين شريڪن کي نقصان پهچي، اهو حرام آ. شريعت مطهره ان کي منع فرمايو آ. جيڪو سنڌو درياهه آ، ان ۾ محض حق جيڪو آهي سو مٿين علائقن، اترين علائقن جو ناهي، يعني جتان کان اهو شروع ٿيو ڪشمير جي پهاڙن کان ٿيندي اچي پنجاب مان گذرندي اچي هن سنڌ هن جو آخري حصو آهي ان کان پوء اچي اهو سمنڊ ۾ ڪرندو آهي. هاڻي ان ۾ اهي سڀ شريڪ ٿيا. اسان جا فقه جا ڪتاب مثال فقه حنفي ۾ اهل سنت و جماعت وارا وڏي ۾ وڏو ڪتاب پڙهائيندا آهن هدايه. ان کان علاوه ٻيا فتويٰ جا ڪتاب، فقه جا ڪتاب سمورن ۾ اهو مسئلو واضح طور تي لکيل آهي ته جيڪي به نهرون آهن يا جيڪي به درياهه آهن انهن درياهن تي اهڙيون پلون ٺاهڻ يا انهن مان واهه يا ڪينال ڪڍڻ، ڏسو ته اسان جي فقيهن ڪيترو اڳ ۾ ڪيترا سوين سال اڳي اهي مسئلا شريعت جي روشني ۾ حل فرمايا. انهن مان اهڙا ڪينال ڪڍڻ جيڪي اڳتي ماڻهو رهن ٿا، جن جي پيچ ان درياهه تي آ، جن جي سيرابي، جن جون ٻنين جو گذر سفر ان درياهه تي آ، اهڙا ڪينال يا اهڙا درياهه ڪڍڻ يا اهڙيون پليون ٺاهڻ يا اهڙي پاڻي جي روڪ ڪرڻ جيڪو هنن کي نقصان ڏئي ٻين شريڪن کي، اهو حرام آ. لهٰذا شريعت پاڪ جي روشني ۾ ان مسئلي کي واضح طور تي توهان سمجهو ته ڪينال جيڪي ڪڍيا وڃن ٿا ۽ ان سان ٻين شريڪن کي واضح طور تي نقصان آهي اهو شريعت مطهره ۾ حرام آهي حرام آهي لهٰذا سنڌو درياهه تي جيڪي به اهڙا ڪينال ٺاهيا پيا وڃن اسان ان جي مذمت ڪيون ٿا ڇو ته سڀ کان پهريان ان شيء کي شريعت مطهره ننديو آهي. ۽ اهو اهڙو حق آ جيڪو حق سڀنين جي اندر مشترڪ آ. الله سين حرام کائڻ کان پناهه نصيب فرمائي ۽ ٻين مسڪينن غريبن جو حق مارڻ کان پناهه نصيب فرمائي. حڪمران ان معاملي ۾ الله ۽ ان جي رسول جو خوف ڪن ۽ انهن حڪمرانن، اهي مذڪوره شخص جيڪي ان ڪم ۾ شامل هجن، انهن جي سپورٽ ڪندڙ جيڪا عوام آهي اهي به انهن ڳالهين تي غور ڪري. مهربانيون. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.